نیلم وگیانی د قومی وطن پاٹے سر تعلق ساتم سنگر چھ نن دا مورنو جب روز مونگا لگیا یو مانزو دے بارہ کی وزد ہوئے ماں چھ زمونگا چھ کم بچی دی زم کم معشومان دی داوی ابتدائی تعلیم چھ کم دی اگر زمونگا پا مورنے جب کے پکار دے سکر چھ مورنے جب سرا چھ سمرا واضح سیزونو باندی مونگا پوئی گو آنگا سی مونگا دے گو بل جب باندی نبی گو دین علاوہ چھ زمونگا کم شاعران ادیبان دی کم چھ زمونگا دا خپلی مورنے جب سرا تعلق ساتی مطلب پکار دی چھ دا اگوی سرپرستیو کی داغی کتابون شو یا نور مخ پڑوان دے دا سی کارون چھ باغی کی حکومت داغوی سرپرستیو کی اور دین علاوہ مورنے جب زمونگا پا دی حق لم دیر زیاد ضروری دا کمونگا پا دی مانے صدا سے ایکشن وانا رشدو نخرے مکا کی ریشی چھ بینزا یا لس کا لباس زمونگا را بچونا اگر زمونگا خپل جب ای روی اور دا مکمل دا پختو جب چھ دا زمونگا پا دی وطن کے ختمشی.